سامن جي ته مرشد سائي خير شاه بخاري جي كلام لا سنت ميوزڪ کوتريا کان فهيم حسيب ۽ سعودي عرب کان بشير بن مقصي محمد ايوب پهوڙ ۽ کوتريا کان آهي فرماشا محمد لائق زرداري حاجي الانو بجو ۽ عبد الستار بجو وڌيڪ فرماش عمر کوٽ لڳ گوٺ محمد هاشم پلي کان عبد الرحمان پلي محمد موسا پلي عبد المجيد پلي جي سائٽ عاملا فرماش دولت پور سينما کان محمد وزير ڏاهري گلاب انر سيد مظهر علي شاه ۽ امجد علي شاه جي ۽ سائٽ عاملا فرماش تازم شهر کان اسان پيارو با جناب گل حسن بسو محمد يوسف بسو مرید خان خسو غلام نبی چانجو ۽ دادن خان جتوئی جی یاد کرے یار کے یاد کرے یار کے دلیرنم ساری رات کڈھے تھی خیر شاہ چوے تو سا ملاقات بھائی ہائی بات آ اٹھئی پہر اندر میں تون جل کے قرب سجن آئے انگن محب مٹھا लखें कुरब सजण आए अंगण मोहब मिठा मूसा मिलण मोहब मिठा मूसा मिलण पेशकश करीम दीन चांडियो قرب جو کچہروں ناجوں کنداسی باہوں گچی میں ستے مہار سجن محب مٹھا موسا ملن باہوں گچی میں ستے مہار سجن محب مٹھا موسا ملن محب مٹھا موسا ملن محب مٹھا موسا ملن محب مٹھا موسا ملن محب مٹھا موسا ملن